السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے۔ تے اج اساں موجود ہیں جناب یونین کونسل پھرڑے سیداں وا، گراں نا ناں ہے سوگیال۔ سوگیال نی وجہ تسمیہ اے ہے کہ گکھڑاں نی اولین جیڑی شاخ سی سوگیال، سیوگی خان بزرگاں نا ناں سی تے انہاں نے ناں تو سوگیال مشہور ہے۔ تے سوگیال گکھڑ وی موجود ہے۔ اگے تساں نی ملاقات وی کراساں، سپیشل اسلام آباد تو آئے راجہ محبوب کیانی صاحب، اس علاقے نے چیئرمین وی رہے۔ تے اساں اس ٹائم تساں کی سوگیال نے بارے چ دساں کہ بہت قدیم دیہات گراں ہے۔ تے اس نیاں دو نمبرداریاں، ایک نمبردار خاور کیانی صاحب تے دوسرے چوہدری عدنان صاحب اس گراں چ نمبرداری رکھنے۔ تے کول یونین کونسل پھلڑے سیداں تے تحصیل سوہاوہ، ضلع جہلم ہے۔ یونین کونسل نے دو بڑے گراں دائیوال تے پھلڑے سیداں نے اندر سوگیال۔ سوگیال گراں تے دائیوال گراں، اے دو بڑے گراں ہیں جی، تحصیل پوری نے اندر۔ اس تو بعد اساں تساں نال ملاقات کرانے آں گراں نے نمبردار خاور کیانی صاحب۔ اللہ خیر کرے، تساں کی گراں نے بارے چ وی ساری معلومات دیساں تے جے چنگی لگی تے ضرور شیئر کریا۔ جی جناب، اساں کول موجود نے گراں نے نمبردار محمد خاور کیانی صاحب۔ تے اے ساڑے کی گراں نے بارے تھوڑا جہا دسن۔ جی کیانی صاحب، کیسی طبیعت تساں نی؟ جی الحمدللہ، بہت شکریہ سب تو پہلے تساں نا کہ تساں اپنا قیمتی ٹائم کڈ کے اساں کول حاضر ہوئے ہو۔ تے ماشاءاللہ اساں نا جیڑی یونین کونسل پھلنے سیداں، تحصیل سوہاوہ اور ضلع جہلم، یو سی پھلنے سیداں نے دو بڑے موضع نے، اس نے وچ ایک دیوال موضع اور دوسرا موضع سوگیال ہے۔ موضع سوگیال نی بیسک جیڑی اس نی داخلیات گراں نے، ڈھوکاں نے، او تقریباً 10 گراں اچھنے نے۔ 10 گراواں وچ تقریباً اساں نے موضع سوگیال نے شروع تو دو نمبردار حضرات رہے نے۔ اتھا جیڑی قدیم زمین سی زیادہ تر او ملک فیملی نی اور اساں نے گکڑ فیملی نی ہے سی۔ بعد وچ جوں جوں وقت گزریا، توں توں جیڑا وے او زمیناں نے معاملات اور ایک نمبرداری نا جیڑا کاز سی، اس کی وی کافی نقصان پہنچیا۔ اور اس ٹائم الحمدللہ اساں نے موضع سوگیال وچ اے وی اللہ نا ایک بڑا کرم ہے کہ دو نمبردار موجود نے۔ ایک جناب چوہدری عدنان صاحب نے اور دوسرا بندہ ناچیز۔ تے باقی اساں نے موضع سوگیال جیڑا اس نے وچ قدیم زمانے نے حوالے نال کافی تاریخی مقام موجود نے، جس نے وچ اساں نی ماشاءاللہ جامع مسجد ہے۔ جی، بالکل۔ اور اساں نا جیڑا دو مین پرانیاں بوڑاں نے، اس نے وچ دو قدیم اساں کول بزرگ حضرات نے، جیڑے اساں کول اتھے ایک ایرانی بزرگ نے اور دوسرا انہاں نی ہسٹری جیڑی ہے، او وی اتھے نی موجود ہے۔ ماشاءاللہ قدیم اساں کول کنواں موجود ہے۔ زبردست۔ اور باقی قدیم قبرستان جیڑا اساں نا موضع سوگیال نا، کیونکہ قریب نے جتنے وی دیہات ہے سن، چھوٹے موٹے جیڑے ہن گراں، ڈھوکیاں، ڈھوکاں، انہاں نے سارا ایک ہی قبرستان سی۔ اور تمام جیڑی ہے، او اس نی خوبصورتی ہے۔ بالکل اسے طرح ہی ہے۔ تساں گل کیتی نا نمبرداری نی، میں ایک گل کرنا چاہنا تساں نال کہ انگریز اے سسٹم شروع کیتا سی نمبرداری نا، لیکن جدوں انگریز چلا گیا تے ہن اساں کی تھوڑا جہا اپنے لحاظ نال اس نظام کی بہتر کرنا چاہینا کہ نمبردار ایک قسم نا گراں نا سربراہ ہونا، تے سربراہ اس کی آخیا جانا پھر جیڑا ساریاں نا خیال رکھے۔ تے میں سمجھنا جیڑا نمبردار بننا یا جس کی لوگ اچھی کے پگڑی بننے، تے اس پگڑی نا بہت بھار ہونا۔ تے میں ایک پوسٹ لکھی سی، تساں شاید پڑھی ہوئے۔ میں آکھیا چیئرمین جیڑا ہونا نا، چیئرمین بہنا چیئر پر، چیئر نی ہونیاں چار لتاں۔ چار لتاں نے تے ہر بندہ اچھی کے چیئرمین کی چونڈنا، پاپا ماڑا اے مسئلہ حل کر۔ تے چیئرمین اوہی ہے جیڑا ساریاں نے مسئلے وی حل کرے، تے ساریاں کی نال کنی کے چلے، تے ساریاں کی راضی وی رکھے۔ ایہہ گل ہے جی۔ تے جناب تساں اے دسو کہ اس گراں نے اندر جیڑے مین مین اقوام جیڑیاں نے، او کیڑیاں کیڑیاں؟ جی ماشاءاللہ اتھے بڑی جیڑی سب تو قوم ہے جس نی تعداد وی زیادہ ہے، کیونکہ موضع سوگیال نی اگر گل کیتی جائے تے دو قوماں اتھے بڑیاں آباد نے، ایک ملک فیملی ہے اور دوسری گکڑ فیملی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے باقی ماشاءاللہ اس اساں نے موضع سوگیال نی خوبصورتی ہے کہ اتھے چوہدری فیملی وی موجود ہے اور اتھے ارائیں وی موجود نے، اتھے جٹ فیملی وی موجود ہے، اتھے تساں نے دو چار ہور ایسیاں فیملیاں وی ہے نے، جیڑیاں بہت اہم، اے خوبصورتی ہے اساں نا ساریاں، لیکن اساں نا حسن اے ہے کہ ایک بہت اچھے اساں نا معاشرہ ہے۔ الحمدللہ اساں نے دو شہید جیڑے نے ملک پاکستان واسطے، جنہاں ایک اہم کردار ادا کیتا، او وی اساں نے موضع سوگیال نے، اے قریب نے، جیڑا اتھا انہاں نے قبراں موجود نے۔ اور اساں نا جیڑا اے خطہ ہے، ماشاءاللہ ہر موقع تے پاکستان نے دفاع واسطے بڑا اہم کردار ادا کیتا ہے۔ بالکل، بالکل۔ اور دو جیڑے شہید نے، اے اساں نا حسن ہے۔ اور ماشاءاللہ اہل علاقہ جیڑے نے باقاعدہ انہاں شہداء نی قبراں تے 14 اگست نے دن ایک اچھے انداز وچ پورا علاقہ اس چیز ہے کہ سارے دوست احباب رل مل کے انہاں نی قبراں تے انہاں کی خراج تحسین پیش کرنے واسطے حاضر ہونے۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے جی۔ جی کیانی صاحب، اے دسو کہ جیڑے شخصیات نے اس علاقے نے؟ جی، سب تو اہم جیڑی اساں نے موضع سوگیال نے ایک حسن ہے، اور اے شخصیات جیڑیاں نے ماشاءاللہ بہت اہم کردار ادا کر رہیاں نے، اور اساں نے سوگیال نی آواز جیڑی ہے اعلیٰ حکام تک بہت اچھے انداز وچ پہنچا رہی نے، جس نے وچ ماشاءاللہ اساں نے صدر نے سوہاوہ نے، تحصیل سوہاوہ نے صدر پریس کلب نے بابر کیانی صاحب، اور ماشاءاللہ بہت اہم کردار ادا کر رہے نے۔ نال جنرل سیکرٹری صاحب نو حافظ یعقوب داتا نورانی صاحب، او اساں نے ماشاءاللہ امام مسجد وی رہے نے۔ اور اساں نے ایک اور اہم شخصیت ہے، اساں نا مشرف کیانی ہے، بہت پیاری صحافت نے ذریعے او اپنا پیغام اگے پہنچا رہے نے۔ اے وی ایک حسن ہے اساں نے معاشرے نا، اور انہاں نی ایک بہت عقل مندی نی وجہ نال اساں کی بڑا فائدہ ہو رہیا۔ جی بالکل، اسے طرح ہی ہے، صحافی کسے وی معاشرے نی آواز ہونا، عام آدمی نی آواز اگے تک پہنچانا، تاں اے وی بڑی نیکی نا کم ہے۔ جی نمبردار صاحب، تساں اساں کی اے دسو کہ تساں دسیا کہ داخلی 10 ڈھوکاں لگنیاں، خود سوگیال بہت بڑا موضع ہے، تے اس داخلی ڈھوکاں وچ تے اس سارے ایریے دے کچھ مشہور شخصیات، کوئی شاعر ہونے، کوئی کھلاڑی ہونے، کوئی سیاسی ہونے، انہاں نے بارے تھوڑا تھوڑا دسو۔ جی ماشاءاللہ، اساں نی موضع سوگیال جیڑا اس نی داخلی ایک ڈھوک ہے، چھوٹی ڈھوک ہے، ڈھوک چوکی۔ اور ڈھوک چوکی ایسی ڈھوک ہے جیڑی، کیونکہ یونین کونسل پھلنے شہیداں دو بڑے موضع نے، دوسرے نمبر تے موضع سوگیال ہے، اور اس نی داخلی ڈھوک جیڑی ہے ڈھوک چوکی، سوگیال تو ڈھوک چوکی نا آدھا کلومیٹر سفر ہے۔ آدھا کلومیٹر سفر ہونے نے باوجود ڈھوک چوکی ضرورت نی تمام چیزاں تو محروم ہے۔ جس طرح تساں پتہ کیتا کہ جیڑی کوئی اہم شخصیات ہے، اساں نی ڈھوک چوکی وچ کیپٹن ریٹائر نے۔ ٹھیک ہے، تساں سوچ سکنے ہو کہ اتنی انہاں نا ایک بہت بڑا کردار، ماشاءاللہ اتھے ڈھوک چوکی نی جیڑی سیاسی لحاظ تے اتھے نا کونسلر وی رہے نے ایک۔ ٹھیک ہے، انہاں نا بابا شاہ سوار ناں سی، کونسلر رہے نے، اور ماشاءاللہ اور وی جیڑے کیپٹن نے انہاں نا بہت اہم، ظاہر ہے تساں پتہ کہ فوجی کیپٹن نا بڑا کردار ہے، لیکن اس نے باوجود جیڑی او بنیادی چیزاں تو محروم ہے، میں اس نا ذکر کرنا چاہساں۔ تساں نے اس کیمرے نے اور تساں نے ساتھ نال، کیونکہ یہ بہت ضروری ہے۔ اساں نے ماشاءاللہ اتھے تحصیل سوہاوہ ضلع جہلم وچ بہت ساری سیاسی جماعتاں آئیاں نے، لیکن اس پاسے کسے نی توجہ نہیں گئی۔ آدھا کلومیٹر سفر ہونے نے باوجود اے بنیادی چیزاں تو محروم نے، روڈ تو محروم نے، گلیاں انہاں نی نہیں بنیاں۔ جیڑی انہاں نی بجلی ہے، او تقریباً 5 تو 10 سال ہوئے انہاں نی بجلی آئی ہے۔ اور انہاں نا تقریباً جیڑی آبادی ہے ڈھوک چوکی نی، اے 35 تو 40 گھر نے۔ لیکن سارے انہاں کی کوئی بھی بنیادی جیڑی چیز ہے، سہولت ہے، انہاں کی نہیں دتی جانی۔ تساں نے کیمرے نی اور تساں نے اتھے اچھنے نی وجہ نال اساں اے چاہنے آں بھئی اے انہاں نال مدد ہو جاوے۔ جیڑے اساں نے اعلیٰ حکمران، انہاں تک ایک پیغام ہے کہ یونین کونسل پھلنے شہیداں تحصیل سوہاوہ ضلع جہلم نا موضع سوگیال نی داخلی ڈھوک، ڈھوک چوکی جیڑی ہے، اور اتھے ماشاءاللہ کیپٹن حضرات جیڑے فوج وچ اہم کردار ادا کیتا، اور اتھے نے جیڑے تساں نے سیاسی لحاظ تے کونسلر بھی موجود نے، بابا شاہ سوار جی، اور بہت بڑے بڑے ناں نے، لیکن او بنیادی چیزاں تو محروم نے۔ ایک سوالیہ نشان ہے اساں نے اعلیٰ حکام واسطے، اے اداریاں واسطے۔ انشاءاللہ اساں امید کرنے آں جے کوئی صاحب اقتدار تکنا ہوئے تے گراں نے مسئلے نی طرف توجہ دے۔ کیا بات ہے، اسے دیاں اساں کول ڈھوک دتھال ہے۔ ڈھوک دتھال نے ماشاءاللہ اتھے نے تمام جیڑے نے او کبڈی نے شوقین حضرات گزرے نے، اور اس نے وچ ماشاءاللہ بڑے بڑے اہم شخصیات بھائی اسماعیل نے، او ایتھلیٹس وچ بڑا اہم کردار ادا کر رہے نے، ماشاءاللہ حاضر سروس فوج وچ نے۔ اور اساں نے ادھر نا ایک ریکارڈ ہے کہ بڑے بڑے جیڑے اساں کول آئے نے جٹو جے بندے، اساں کول ایک ثقافتی میلہ ہونا ہے۔ بابا شاہ سیر زیدی رحمۃ اللہ علیہ، انشاءاللہ انہاں اگے میلہ آ گیا۔ تے اس میلے نے موقع تے انہاں باقاعدہ چیلنج کر کے جٹو جے پلیئراں کی وی انہاں چیلنج کیتا ہے۔ ایسے ایسے پلیئر اس دھرتی پیدا کیتے نے۔ اور نال ہی اگے ڈھوک نیاز علی اساں کول موجود ہے، اتھے نے بہت اہم شخصیت ماسٹر ساجد صاحب، انہاں نے بھائی نے جناب خالد صاحب، انہاں اساں نے علاقائی طور تے بہت بڑا کم کیتا۔ انہاں جیڑا میموری دمیال ہے، والدین میموری دمیال، اساں نے علاقے واسطے انہاں بنایا، اسپیشل اتھا انہاں آندا۔ اور اس ہسپتال نی جیڑی ہے وجہ مین، او اساں نے علاقے کی بہت بڑی سہولت ہوئی ہے۔ اساں ہسپتال تو محروم ساں۔ اور اے اساں نے علاقے وچ انہاں بہت بڑا ایک کم کیتا۔ اسے طریقے نال اساں کول نال ہی سوگیال نال گراں ہے دمیال۔ دمیال نے اہم شخصیات وچوں ثقافتی لحاظ تے دان دہی جیڑے نے، انہاں نا ایک بڑا کردار ہے۔ سخاوت صاحب نے، چوہدری سخاوت صاحب اور خالد صاحب نمبردار نے دمیال نے، او ماشاءاللہ دانداں نے حوالے نال، کیونکہ ثقافت ہے پوٹھوار نی، داند جیڑے نے اساں نے پاسے جیڑا شوق رکھیا جانا، اے کراہ بیل جیڑا وے، اس نا رکھیا جانا۔ اسے طریقے نال اساں نے سوگیال وچ چوہدری بنارس صاحب نے، او ماشاءاللہ جیڑا وے سوگیال نے حوالے نال، داندہی نے حوالے نال بڑا نام ہے۔ اس ٹائم چکوال وچ جیڑا رستم زمانہ داند ہے، او ماشاءاللہ اساں نے سوگیال وچ گیا ہوا ہے۔ اور زبردست، بڑی گل۔ علاقہ واسطے بہت بڑا فخر ہے۔ اور ایک اور اساں کول نمبردار یونس صاحب نے، انہاں کول ایک داند گیا ہوا ہے، اس داندا نی وی جیڑی ہے او چکوال اس ٹائم پہچان ہے، اور او وی اساں نے اس دھرتی تو، اساں نے اس موضع سوگیال تو گیا ہوا ہے۔ اے اساں واسطے فخر ہے۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے جی۔ تکو تساں نمبردار ہو، تے نمبردار کی پھر ساریاں نا پتہ وی آئے، بڑی گل ہے۔ اساں ماشاءاللہ تساں نی علاقے نے لوکاں پر کافی گرپ ہے، میں تکیا تساں ساریاں کی تقریباً جاننے وی ہو اور پہچاننے وی ہو۔ تے اے دسو کہ اس علاقے نے اندر، موضع نے اندر مین مسائل کیڑے کیڑے وے؟ تے تساں کیا سمجھنے ہو کہ کیڑے مسائل پہلے حل ہونے چاہیے؟ جی، سب تو پہلا تے جیڑا ماشاءاللہ حکومت نے طرفوں ایک مہم نا آغاز ہویا کہ صفائی نے حوالے نال، اور اس نے وچ ماشاءاللہ عملہ جیڑا ہے وہ باقاعدہ اپنا کم کر رہیا۔ اب گاؤں چمکے گے مہم تو آغاز ہویا سی۔ تے صفائی تے تاں ہوسی گلیاں نالیاں نی، جے گلیاں نالیاں ہوسن تے۔ بالکل۔ سب تو پہلے مین جڑا مسئلہ ہے یونین کونسل پھلنے سیداں نا، دوسرے نمبر پر سب تو بڑا موضع سگیال ہے، اور موضع سگیال نی گلیاں نی اے حالت ہے کہ اگر اج گلیاں وچ نا اساں نے جتنا بھی بلدیہ والا نظام ہے، جنہاں کی صفائی واسطے بھیجا جانا، انہاں واسطے بھی ایک شرم نا مقام ہونا کہ اساں اتھے صفائی کیا کراں۔ تے اے سوچنا چاہیے اس حوالے نال، کیونکہ ماشاءاللہ ہن ٹینڈر پاس ہوئے نے، گلیاں نے حوالے نال پاس ہوئے نے، اور سڑکاں بھی اساں نی آہستہ آہستہ بننا سٹارٹ ہو رہیاں نے۔ تے اے میں اعلیٰ حکام اگے گزارش کرساں کہ موضع سگیال نا وزٹ کرو۔ موضع سگیال وچ کافی ساریاں گلیاں نے جڑیاں ازلاں تو بنیاں ہی نہیں نے، اور نال داخلی جڑیاں ڈھوکاں نے انہاں کی تے کچھ بھی نہیں ملیا۔ جڑا سگیال موضع اس کی کچھ بھی نہیں ملیا تے باقی کیا ملسی؟ تے اسے طریقے نال دو چار روڈاں نے اساں نیاں، او بننے والیاں نے۔ تے اعلیٰ حکام اگے گزارش ہے، جلے اساں موضع سگیال وچ آسن، وزٹ کرسن، تے انہاں کی انہاں چیزاں نا پتہ ہوسی۔ تے ایک گزارش ہے تساں نے کیمرے نی وساطت نال، اور تساں اس چیزا کی اگے پہنچانا اعلیٰ حکام تک کہ اساں نی آواز پہنچے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ جی ناظرین، اساں نمبردار صاحب نے فارم پر آئے ہیں۔ تے اساں اتھے تکیا جناب، انہاں پیاز لایا وا۔ پیاز نے بارے بڑیاں گلاں مشہور نے، اساں انہاں بزرگاں نا ناں نہ کہنے، لیکن کیانی صاحب پیاز لایا۔ تے پچھنے تساں کیا خیال آیا جے تساں پیاز لایا؟ تے اساں تے سارے کنکاں لانے والے لوگ۔ جی سر جی، حالیہ جیڑا اساں نا ملکی حالات جانے پے نے، اور تساں سامنے ہی ہے کہ کسان پاکستان وچ جیڑا اساں نا کسان ہے، اور گندم اساں نی ستویں نمبر تے پوری دنیا وچ سی۔ ایک اے پیداوار پیدا کرنے والا ملک ہے اساں نا۔ تے لیکن اساں نی حالیہ حکمراناں نی وجہ نال اساں بہت سارے معاملات جیڑے تساں نی سوچ اس پاسے جانی جدھر فائدہ ہوئے۔ تے گندم وچ بہت سارا نقصان ہو رہیا کساناں کی۔ تے ایک اے چیز پاسے اساں آئے ہاں ہن، اے پیاز وغیرہ وے، ماشاءاللہ اساں جیڑا پیاز لایا، اے نصرپوریا پیاز ہے، اس کی سندھ نا پیاز بھی آکھیا جانا۔ اور پہلی دفعہ اس نا اساں آغاز کیتا، اور نال پیازاں نال نال اساں تھوڑی جی جگہ جیڑی ہے اساں مخصوص کیتی ہے، اس نے وچ 2 کنال جگہ وے۔ تے جتھے اساں اے سارے انشاءاللہ تجربے کرساں، آنے والے وقت وچ اساں اپنے موضع سگیال نے جیڑے چاہنے والے اہل محبت والے ہیں، او وی اس چیزاں توں انشاءاللہ او اس پاسے انہاں نا ایک رجحان بنسی کہ باقی چیزاں توں وی پیسے کمائے جا سکنے ہیں۔ کچھ مختلف قسم نے پودے جیڑے اساں لائے نو، اس نے وچ ایک پودا وے صندل، جس نی خوشبو بھی بننی ہے اور جس نا شربت وغیرہ بھی بننا۔ ماشاءاللہ، وہ پورا پودا جیڑا وے، وہ 3، 4 سال تو بعد بک جانا۔ اور ایک اور پودا وے جیڑا ایووکیڈا وے، اس نا تقریباً 5 سال تو بعد پھل سٹارٹ ہونا وے، وہ بھی ماشاءاللہ بہت قیمتی پھل ہے۔ اور زیتون نے بارے وچ تساں قرآن پاک وچ بھی سنیا اور پیارے آقا نی حدیثاں بھی موجود نے، اس نے وچ شفا رکھی ہے۔ زیتون نا بھی اساں آغاز کیتا، اس نے بھی کچھ پودے لائے نے، لیکن انشاءاللہ ابتدا ہے۔ اور آنے والے وقت وچ اپنے تمام اساں پوٹھوار وچ رہنے والے دوستاں کی بھی یہ مشورہ دیساں کہ وقت نال نال اساں کی تھوڑا جہا چینج ہونا پیسی۔ جیڑی چیز اساں نی پیداوار وچ اساں انہاں زمیناں تو ہی اساں نے آباء و اجداد جیڑے نے او کھا کے اور اساں نے انہاں بڑے بڑے جیڑے گراں آباد ہوئے نے، سارے انہاں زمیناں تے محنت کر کے تے اساں کی انہاں کھلایا، بڑا کیتا۔ اور اساں نے بھی اللہ تعالیٰ نے ذات جیڑا رزق ہے، او انشاءاللہ انہاں زمیناں وچ لکھیا۔ بالکل۔ تے اے اگے اساں اپر ہے کہ اساں اس کی کس انداز نال حاصل کرنے آں۔ بالکل اسے طرح ہی اساں بڑی سوہنی گل کیتی جی کہ اساں نے بڑیاں نوکریاں نہیں کیتیاں، اساں نے بڑیاں اپنی زمین چوں محنت کری تے مال کمایا بھی ہے۔ تے اج اساں بیٹھے آں نا، انہاں نیاں بنائیاں باڑیاں نا، تے اساں عیاشی کرنے آں، لیکن گل اے ہے کہ انہاں محنتاں کیتیاں سن۔ اساں لوگ خاص محنت نہ کرنے، اساں نا جوان شارٹ کٹ لوڑنا، اساں نا جوان آنا میں ملک چھوڑی نسی جاں، لیکن محنت نہیں کرنا۔ تے ساریاں اگے گزارش ہے کہ تساں، اے تو میں ڈپلومہ کیتا سی، کالج نے گیٹ پر لکھیا سی بڑا بڑا، الکاسب حبیب اللہ، کسب کرنے والا یا محنت کرنے والا اللہ کا دوست ہے۔ سبحان اللہ۔ تے اے بنیادی گل جیڑی ہے، تساں محنت ضرور کرو، کوئی بھی دنیا نا کم ہے، تساں اس نے اندر محنت کرو اور اس نا پھل تساں کی ضرور لبسی۔ جی، اج سگیال وچ اساں موجود ہیں تے ساڑے نال ایک بہت بڑی شخصیت سہیل زمان کیانی صاحب، انہاں نے بزرگ پاکستان نے، اسلام آباد نے بڑی مشہور شخصیت سن، سینیٹر نرگس زمان کیانی صاحب۔ تے اج اساں انہاں کول پچھساں، تساں سگیال وچ آئے ہو، تے اساں وی اسے شاخ نے نال تعلق ہے، تساں نا وی سیم شاخ نال تعلق ہے، بابر صاحب وی ادمال ہے۔ تے تساں کیا محسوس کرنے ہو اس گراں چ آئی کے؟ میں ماشاءاللہ سب تو پہلے میں تساں نا اور بابر کیانی صاحب نا بہت بہت مشکور ہاں، جنہاں تساں اساں کی اتھے دعوت دتی اور اساں تساں کول آئے ہاں۔ ماشاءاللہ اتھے آنے نال بڑی خوشی ہوئی۔ میں خود ادمال گکھڑ ہاں اور ساڑے اتھے ماشاءاللہ پنج خاندان نے، 12 کوچ گکھڑاں نے۔ زبردست۔ ادمال اساں، اس تو بعد اتھیال، پھر اس تو بعد کمریال، او ساڑے نال ہی ملپور گراں آ، اس نے ہے، پھر سوگیال، تے کسوال، پنج جڑے ساڑے گھرانے اتھے گکھڑاں نے۔ ماشاءاللہ، میں آ کے تے بڑا اپنے آپ کی بڑا میں خود بہت خوش ہویا ہاں۔ ماشاءاللہ، اتھے آ کے سوگیال گراں کافی ماشاءاللہ اتھے مجاٹی ہے، کافی بلادری ہے اور بڑے اچھے لوگ نے۔ اور اساں چاہنے ہیں کہ اساں آپس وچ سارے مل کے اساں آپس وچ اتفاق برکت نال چلیے۔ اور خاص کر کے جیہڑا میرا تساں تعارف کرایا، میرے والد صاحب نی، اللہ انہاں کی جنت فردوس جگہ دے، انہاں نیاں بڑیاں کوششاں سیاں، خاص کر کے گکھڑاں واسطے انہاں بڑے کم کیتے۔ بالکل۔ اور اس وقت سکول نے مسئلے سے، اور کئی نوکریاں نے مسئلے سے، بچیاں پڑھیاں لکھیاں ہونیاں سیاں، نہیں اس لے ملازمتاں ملیاں سے۔ میرے والد صاحب بلا بلا کے انہاں کی بھرتی کرنے سے۔ اور انہاں پھر اس تو بعد سکول، 142 سکول جیہڑے ہیں جی، اساں نے اس فیڈل ایریا، اس لے سارا اسلام آباد ضلع نہیں ہونا سا، اے بعد بنیا، اس لے پنڈی ضلع سا۔ جی، جی، سر۔ تے 142 سکول بنانا، خاص کر کے اساں اپنی جگہ وی وقف کیتیاں، ڈونیٹ کیتیاں جگہ اساں اپنیاں وی دتیاں انہاں، اور لوکاں کی، بچیاں کی اور بندیاں کی سی ڈی اے چ، سکول نے محکمیاں چ، اس لے پڑھیا لکھیا کوئی بھی نہیں ملنے سے، گھٹ ملنے سے پڑھے لکھے۔ اسے طرح ہی۔ جیہڑے ملنے سے، میٹرک پاس ملنے سے، انہاں کی اساں، میرے والد صاحب ایل ڈی سی وغیرہ او بھرتی کرنے سے، یا پھر سکول نی ٹیچراں ہونیاں سیاں، جنہاں اس وقت انہاں بیچاریاں سی ٹی کیتا ہونا سارا۔ بالکل اسے طرح ہی، اسے طرح ہی۔ اس بی اے، بی ایڈ نہیں ہونا سا، سکول بنے، کالج بنے، اور کالج بھی اس وقت میرے والد صاحب نے ماشاءاللہ پارا کوہ چ ڈگری کالج آ، میری والدہ نے ناں تے، بیگم سلیم کیانی ماڈل کالج۔ پھر جیہڑا لڑکیاں نا کالج آ، او وی میری والدہ نے ناں تے، او وی اساں جگہ ڈونیٹ کیتی۔ اے وی جگہ، اک ہور سکول ہے مڈل، او وی اساں جگہ ڈونیٹ کیتی۔ باقی جیہڑے 142 سکول بنے، باقی ساڑے اس فیڈل ایریے چ بنے، او وی میرے والد صاحب ہی بنوائے، سارا کچھ کیتا۔ اس تو بعد میرا خیال ہے کئی آئے، کسے کوئی او اس پاسے دخل ہی نہیں دتا۔ انہاں اپنی، انہاں وچ لوکاں اپنی کوشش کیتی، اپنی جیباں ہی بھرنے نی کوشش کیتی۔ تے اس وقت نہ اے سی کرپشن نا کوئی دور سا، نہ کچھ کرپشن ہونی سی۔ اس ویلے اللہ تعالیٰ ہر بندے کی دتی ہونی سی کہ میں رفاہی کم کراں اور کیتے بھی کم۔ ہن انشاءاللہ میں اللہ تعالیٰ نا کرم آ، شکر آ، میں اپنے علاقے واسطے، اپنے لوکاں واسطے خدمت کرنے سے تیار ہاں، کرنا بھی ہاں۔ بڑی گل ہے، جس جائز ہو سکیا میں کرنا ہاں۔ کوشش ہی میری کہ میں اپنے والد صاحب نے نقش قدم پر چلاں۔ بڑی گل ہے، بڑی گل۔ کیانی صاحب، بہت شکریہ۔ اک گل ہے کہ خدا جدوں اختیار دینا نا بندے کی، جی، جی۔ جیڑا بندہ، میں سدھی گل کرنا پوٹھواری، جیڑا بندے نا پتر ہونا نا، جی، جی۔ اس نی کوشش ہونی ماڑے بندے کی، اس نی زندگی، اس نے حالات تھوڑے بہتر ہوئن۔ تے جیڑا بندہ نہیں ہونا، او کوشش کرنا ماڑیاں کی دبایا جائے۔ دبایا جائے۔ تے اے اسے طرح ہی ہے، اللہ کسے کسے کی توفیق دینا، اے بڑی، میں سمجھنا اعزاز نی گل ہونی، لوکاں نی خدمت کرنا۔ تے کیانی صاحب، بہت شکریہ۔ تے اگے تساں کی ملانے آں اک ہور شخصیت سگیال وچ اج آئے ہوئے۔ تے راجہ محبوب کیانی صاحب، او وی بڑے عرصے تو بلا مقابلہ چیئرمین رہے۔ اگے تساں نا تعارف ہے، انشاءاللہ دو پوائنٹ انہاں کول وی گھننے آں۔ جی، اساں نال موجود نے راجہ محبوب کیانی صاحب، اسلام آباد تو تشریف لے آئے۔ تے بارہ کہو اس ایریے نے تقریباً 22 سال زکوٰۃ کمیٹی نے چیئرمین رہے، اور اس ایریے چ سب تو زیادہ ووٹ گھننے والی شخصیت۔ تے انہاں کول پچھساں تساں کی سگیال آئی کے کیسا لگیا؟ جی کیانی صاحب۔ الحمدللہ جی، سب تو پہلے میں اللہ رب العزت نا شکر ادا کرنا کہ جس مالک الملک اساں کی مسلمان پیدا کیتا اور نبی صلی اللہ علیہ وسلم ہوراں نی امت وچوں پیدا کیتا۔ اور الحمدللہ تمام قبائل نا ذکر اللہ رب العزت نے قرآن پاک نے اندر کیتا، جس وچ اللہ رب العزت فرمانے، اے ایمان والو، میں نے تمہارے قبیلے بنائے تاکہ تمہاری الگ الگ ایک دوسرے سے پہچان ہو۔ باقی اللہ رب العزت قرآن پاک میں فرماتے ہیں کہ میرے نزدیک وہی بڑا ہے جو متقی اور پرہیزگار ہے۔ جی، تو گزارش ہے کہ الحمدللہ میں اپنے یعنی اس حوالے نال گل کرساں کہ اساں تو ہر انسان عظیم آ، چاہے او کسا قبیلے نال تعلق رکھنا، کسا شاخ نال تعلق رکھنا، کسا برادری نال تعلق رکھنا، او الحمدللہ میں اپنے نالوں انہاں کی عظیم سمجھنا۔ ٹھیک ہے جی۔ تو گزارش ہے کہ چونکہ میرا تعلق گکھڑاں نی سوگیال شاخ نال آ، اور کوٹ ہتھیال وچ ساڑی آبادی جیڑی ہے، او 1860 تو 175 سال پہلے نی ہے۔ ساڑے آباء و اجداد جیڑے ہے، او موضع سرہندی خطہ پوٹھوار تو نقل مکانی کری تے بارہ کوہ شفٹ ہوئے۔ اس وقت ماشاءاللہ ساڑے اتھا کافی گھرانے ہے۔ تو گزارش ہے کہ میں اج اتھا موضع سوگیال وچ ایک بڑی محبت نال آیا، بڑے پیار نال آیا، اور میں بڑی خوشی محسوس کیتی کہ بابر کیانی صاحب جیسے ساڑے بھائی، خاور کیانی صاحب جیڑے ساڑے اس موضع سوگیال نے نمبردار بھی ہے، اور ماشاءاللہ اس خطے نے ایک نامور ہستی ہے، انہاں کی ملنے نا شوق سا۔ بڑی خوشی ہوئی کہ الحمدللہ ساڑے سوگیالاں چ وی ایسیاں شخصیتاں موجود ہیاں جنہاں نا برادری نے اندر وی ماشاءاللہ ناں آ اور خطہ پوٹھوار نے اندر وی ماشاءاللہ ناں آ۔ فیر ساڑے بابر کیانی صاحب انتہائی میرے واسطے قابل احترام ہے، جیہڑے ساڑے پریس کلب سوہاوہ نے صدر وی ہے ماشاءاللہ۔ اتھے انتہائی خوشی ہوئی، اور جدوں وی اساں نی انہاں نال ملاقات ہوئی، انہاں انتہائی اساں کی پیار دتا۔ کول سوگیال نی اک آواز، صحافی جیہڑا ہونا کسے وی معاشرے نی اساں آخنے منہ ہونا، چہرہ ہونا، تے کسے وی غریب نی مسئلہ ہے، جیہڑا غریب جائی کے کچہری نہیں جائی سکنا، تھانے نہیں جائی سکنا، او صحافی کول آنا ہے، صحافی پوسٹ لانا ہے، اس نے مسائل حل ہونے۔ اور ایہہ بڑا نیکی نا کم ہے۔ اسے طرح بابر کیانی صاحب موجود نے، سوگیال نی اور اس تحصیل سوہاوہ نی بڑی آواز ہے۔ سوہاوہ پریس کلب نے صدر وی ہے۔ بڑے چھوٹے عرصے وچ انہاں اک تحصیل سوہاوہ نے اندر اپنا اک نام بنایا۔ تے انہاں کولوں پچھساں کہ تساں سوگیال نے اندر زیادہ تر جیہڑے ویلفیئر نے کم ہوئے، انہاں نے بارے تھوڑا جیہا دسو، تھوڑا جیہا اپنے بارے دسو۔ ٹھیک ہے۔ جی، سب توں پہلے جی السلام علیکم۔ جس ناں توں تساں تعارف کرایا، بابر کیانی میرا ناں ہے۔ اور میں گوت جیہڑی ہے ادمال نال تعلق رکھنا، گکڑ فیملی نال تعلق رکھنا۔ بحیثیت انسان میں جس خاندان وچ بھیجیا گیا ہاں، او گکڑ ہاں۔ اور خون وچ اک چیز شامل ہے میرے کہ اپنی قوم نال، اپنے قبیلے نال اتنی ہی محبت ہے کہ ایہہ ویڈیو تکنے آلا بندہ یا میری گل سننے آلا بندہ جتنی محبت اپنی جگہ تے رکھنا۔ اور شاید میں اپنے آپ کی اس پیمانے تے اگر رکھاں، اس ترازو تے رکھاں کہ میں کتنی محبت کرنا واں۔ انسان تے خیر اشرف المخلوقات ہے، میرے تے واجب وی ہے اس نی محبت، لیکن میں کسے بورڈ تے وی جدوں کیانی لفظ لکھیا تک میرا دل کرنا میں اس نے نال وی لپٹ جاں۔ اور بحیثیت انسان سوگیال وچ پیدا ہونے توں بعد میرے اندر جیہڑا ہے او خدمت خلق نا جذبہ میں محسوس کیتا ہے کہ بدرجہ اتم موجود ہے۔ او اپنی نسل نال میں محبت گو کہ کرنا واں، لیکن بلا تفریق میرے واسطے تمام قوماں چھوٹیاں یا بڑیاں اتنیاں ہی معتبر نے جتنیاں کجھ میرے واسطے اپنی نسل ہے۔ اور میں صرف الفاظ نی صورت نہیں ہے، میرے بارے چ اگر تساں ریکارڈ چیک کرسو، علاقہ مکیناں کول پچھسو تو نا، او وی تساں کی ایہہ چیز دسن کہ میرے جتنے وی ترقیاتی کم نے، پروجیکٹ نے، جتنیاں میں کوششاں کیتیاں نے، اس ٹائم تک جو وی چیزاں معرض وجود وچ آ چکیاں نے، او انسانیت نے زمرے چ آونیاں نے، کسے اک شخص واسطے یا کسے شخصیت واسطے یا کسے اک خاندان واسطے نہیں۔ اس جی کیانی صاحب، تساں گل کرنے ہو انسانیت نی تے خطہ پوٹھوار نے بہت بڑے شاعر، مرزا یاسر کیانی صاحب، فخر سکرانہ کلر سیداں، انہاں نا اک شعر میکی یاد آیا۔ انسان نی گل کرنے ہو تو انسان سب توں اوپر ہے، عقیدے، عقائد، مذہب بعد چ اچھنے، سب توں پہلے انسان۔ انہاں شعر اک بڑا زبردست لکھیا، پوٹھواری شعر ہے کہ مومن شومن کیا بنسیں توں، بندہ بن انسان بنی گو۔ ٹھیک ہے۔ تے کیانی صاحب، تساں صحافت نال تساں تعلق ہے، تے تساں دسو اپنی صحافتی زندگی نے بارے، ادھر تساں کس طرح آئے ہو؟ تے صحافت اک بڑا اک مقدس پیشہ ہے، اگر کوئی اس کی سمجھے۔ باقی دیہاڑیاں لانے آلے وی بہوں ہیں، تے خدمت کرنے آلے گھٹ بندے ہونے۔ تے میں سمجھنا کہ خدمت ہی کرنی چاہینی ہے۔ باقی تساں دسو، تساں صحافت نے حوالے نال تساں نا کیا خیال ہے؟ جی، کئی دفعہ تساں نی زندگی وچ کوئی اک حادثہ تساں نی پوری زندگی بدل کے رکھ چھوڑنا۔ اور میری زندگی چ میں تحریراً آکھ کنو شاعر وی ہاں، طبعاً وی، اور میں شاعری کیتی وی ہے، لیکن بعض اوقات زندگی نی ایسیاں مصروفیات ہونیاں نے کہ تساں اس فیلڈ کی باقاعدہ چوز نہ کر سکنے یا باقاعدہ اس نے پر کم نہ کر سکنے۔ میں چند صحافیاں کی اس نے تو پہلے 6، 7 سال، 8 سال میں اپنی طرفوں مستفید کرنا رہیا، خبر میں دینا رہیا انہاں کی لکھ کے، لیکن باقاعدہ طور تے شاید میں سمجھنا سا میں اس پیشے واسطے بنایا نہ گیا۔ لیکن اللہ نی ذات کئی دفعہ تساں کی وقت مقررہ اور جائے مقررہ تک تساں کی او پہنچا چھوڑنے، اور اس تو بعد تساں نا فیصلہ تساں نے اپنے اختیار چ نہیں ہونا۔ اسے طرح او اک حادثہ میرے کی فیر اس صحافت آلی فیلڈ چ لے آیا۔ میں بحیثیت ممبر کم سٹارٹ کیتا سوہاوہ پریس کلب تے، لیکن غالباً 3 یا 4 مہینے بعد الیکشن سن اور میرے کی انفارمیشن سیکرٹری بنا دتا گیا سوہاوہ پریس کلب میں۔ اور شاید ایہہ آکھ کنو کسے وی اک نیو ممبر واسطے اک اعزاز نی گل ہونی۔ میں اپنے اس عہدے تے بڑا ہی خوش اور مطمئن ساں، لیکن کچھ 6 مہینے، سال بعد دوبارہ الیکشن ہوئے، تے جدوں میں اس میٹنگ نا حصہ بنیا تے آکھ کنو کہ میرے ذہن وچ وی نہیں سی کہ میں صدارت واسطے اپنا ناں دینا۔ تے اک دوست سی میرے، ڈاکٹر آصف کیانی صاحب، انہاں میرا ناں صدارت واسطے دے چھوڑیا کہ جیہڑے جیہڑے بندے امیدوار نے۔ اور غیر متوقع طور تے میرے کی بہت اچھی ووٹ نال، جیہڑا نا اکثریت رائے نال انتخاب کیتا گیا۔ میں اس واسطے تھوڑی جی امید بدھی ہے کہ میرا کم نا کرنے نا انداز ذرا مختلف ہے دیگر صحافیاں نی بنسبت۔ تساں میرے نال اس احتجاج وچ شامل رہے ہو کہ اساں کی، میرے کی 15 سال تو لوک پے آخنے سن، لیکن آکھ کنو 3 سال تو تے شدت سی اس نے وچ کہ بحیثیت صحافی اساں کیوں نہ کم کرنے پے، ٹول پلازہ سوہاوہ نا کیوں نہ فری کرا سکنے پے، جب کہ جہلم اور سرائے عالمگیر فری سی۔ بڑیاں بڑیاں ہستیاں، بڑے بڑے ناں نے، گجر خان وچ راجہ پرویز اشرف صاحب اپنا کردار ادا کیتا، جس نی وجہ تو مندرا کی یہ سہولت حاصل ہے۔ اس ٹائم راجہ بلال اظہر کیانی صاحب ایم این اے نہ صرف بلکہ وہ وزیر ریلوے نے، وہ بآسانی یہ کم کرا سکتے ہیں۔ میں اس لفظ پر ذرا زیادہ تاں زور پایا ہوا کہ میں اچھے طریقے نال اندازہ ہوا کہ شاید کئی مہینے نی مسافت اک سائیڈ تے اور انہاں نا اک لمحہ جڑا نا، وہ یہ کم کر سکتے۔ لیکن بحیثیت صحافی، بحیثیت انسان اور تحصیل سوہاوہ نا باسی ہونے نی حیثیت وچ تساں نے سامنے اساں پریس کلب کی یونائٹ کیتا، پرامن احتجاج نی کال دتی، گو کہ اس تحصیل سوہاوہ ساڑا ساتھ نہیں دتا۔ ایک تلخ حقیقت ہے، تلخ سچ ہے۔ امید سی ساڑے نال ایجنسیاں، ساڑے نال پولیس ڈپارٹمنٹ، موٹروے پولیس، 1122، وارڈن، دیگر تمام اداریاں ساڑے نال بہت کوآپریٹ کیتا، اتھے تک کہ ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحب موقع تے موجود رہے۔ اساں اپنا احتجاج ریکارڈ کرایا اور اچھے طریقے نال اساں پرامن رہ کے اساں ٹریفک نی روانی کی متاثر نہیں کیتا۔ یہ بہت بڑا پروجیکٹ ہے، اس نا حصہ نہیں ہے کہ جڑا میں، تساں میرے کو بڑا کم ٹائم دتا ہے، میں سوچنا کہ میں شاید اس پلیٹ فارم نے تھرو بہت سارے سوال تحصیل سوہاوہ نے، ڈسٹرکٹ جہلم نے میں لے کے آ سکنا منظر عام تے۔ لیکن صحافت وچ اپنا مقام بنا کے اپنی ٹیم کی یونائٹ کر کے میں سب تو زیادہ شکر گزار ہاں اپنی ٹیم نا۔ میرے تے اندھا اعتماد کرنے پر انہاں میرے کی اج بھی صدر نہ صرف منتخب کیتا، بہت ساریاں دشواریاں کی مد نظر رکھ کے۔ اور اج الحمدللہ میں صحافت جڑی کرنا پیا، اس نے وچ آکھ کنو کہ آر ڈبلیو ایم سی، بلدیہ، کچہری، تمام وکلا حضرات، پولیس، وارڈن، ٹی ایچ کیو، بینک، نادرا، دیگر ایون کہ آکھ کنو جتنے بھی ڈپارٹمنٹ نے اس ٹائم تک اساں پرسنلی مسئلہ انہاں کی فارورڈ کرنے ہیں اور عوام کی مستفید کرنے ہیں۔ اور میں صحافت جس ٹائم آیا تو میرے کی اندازہ ہویا کہ میں جڑی تحریر اساں لکھنے ہیں، تمام صحافی آکھ کنو، کسا بندے کی عزت دینی ہے یا ساڑی تحریر نی وجہ تو کسا نی انسلٹ اگر ہو جانی ہے، تو ایک بہت اچھا کم بھی ہے ایک سائیڈ تے اور بہت خطرناک کم بھی ہے۔ میں اللہ کے دعا کرنا کہ اللہ نی ذات میرے کی ثابت قدم رکھے اور معاشرے نی اصلاح واسطے ہی ساڑے کول کم کنی رہے۔ کم وقت ہونے نی وجہ تو میں اس گفتگو کی طویل کرنا کہ اپنے تمام ساتھ دینے والے صحافی احباب جتنے بھی تحصیل وچ، ڈسٹرکٹ وچ یا اس ٹائم دنیا وچ بیٹھے نے، انہاں نال ہی میرا وقار اور میری عزت ہے۔ تمام ڈپارٹمنٹاں نا بھی احسان مننا کہ وہ ساڑے نال کوآپریٹ کرنے نے۔ اور خاص طور تے میں پاکستان کاکڑ فیڈریشن اسلام آباد نال اٹیچ ہاں عرصہ 2005 تو۔ تمام احباب، خاص طور تے کیپٹن فائز کیانی صاحب نا اگر میں ناں نہ کناں، میرے بڑے بھائی نے، تے وہ بھی حق تلفی ہوسی۔ انہاں نا کم اس قدر زبردست ہے کہ میرے نال اس ٹائم گکھڑ جڑے میرے خون نہیں ہے، میری قریبی برادری نہیں ہے۔ اج پوری دنیا چ اگر گکھڑ میرے نال اٹیچ نے تے مرہون منت آکھ کنو انہاں فیڈریشن نا انہاں بنیاد رکھی، اگر جڑی اساں جس نا حصہ بنے ہیں، گو کہ کئی گکھڑ اے آخنے نے پے کہ اساں اے کیتا سی، اساں او کیتا سی، میں انہاں کی بھی معتبر مننا واں۔ لیکن اساں سفر نا آغاز جنہاں نال کیتا، اساں چند دوست ہاں، وقاص کیانی صاحب، وقاص عارف کیانی صاحب، فیض سلطان گکھڑ صاحب، ارمغان کیانی صاحب، اور اسے طرح ساڑے نال دیگر دوست ملے، اسد کیانی صاحب، خلیل کیانی صاحب اور دیگر بہت سارے، قیصر دستگیر کیانی صاحب، ڈاکٹر آصف کیانی صاحب، بہت سارے دوستاں مل کے اس سفر نا آغاز کیتا اور 2005 تو اساں اس گراں تو بھی گھن کے بہت ساری جگہ تا اساں اج بھی وہ کم کرنے، اساں فری آئی کیمپ لائے، فری میڈیکل کیمپ لائے، لوکاں نال تھانے چ مدد کیتی اور بلا تفریق، یہ نہیں کہ خالی اپنی قوم واسطے، دیگر قوماں واسطے بھی اساں اس طرح مددگار رہے۔ اور ہن اس چیز تا اج اساں کہ تساں اپنا ٹائم کڈیا، بڑے ٹائم تو میری خواہش سی کہ تساں حاضر ہو۔ اور محبوب کیانی صاحب نے اور راجہ سہیل زمان کیانی صاحب، بارہ کہو تو یہ دو شخصیات تشریف لائیاں، ہفتہ پہلے انہاں فون کیتا۔ بیسیکلی کسا بھی شخص نی محبت نا معیار ہے یا آکھ کنو کہ اس ٹائم کائنات وچ سب تو قیمتی چیز جڑی ہے تساں نی صحت ہے اور اس نے تو بعد وقت ہے۔ کوئی شخص تساں کی جڑا وقت دینا اپنے واسطے، او اس بندے نا احسان ہے۔ اور میں مشکور ہاں تساں سارے دوستاں نا، بشمول جڑے دوسرے آئے ہو، میرے نال جڑی برادری بیٹھی ہے۔ کیانی صاحب، بہت شکریہ۔ میں آخری چ ایک گل کرنا چاہساں کہ ایک شعر ہے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروبیاں۔ اس شعر نا پوٹھوہاری مطلب یہ ہے کہ انسان کی پیدا کیتا ہے، انسان نا احساس کرو، اس نے کم اچھو، اس نی مدد کرو۔ تے عبادت واسطے فرشتے بھی تھے۔ لوگ نمازاں پڑھنے، وظیفے کرنے، ورد کرنے اور اپنی عبادتاں پر بڑا فخر کرنے، غرور کرنے۔ ایہہ چیزاں نہیں ہونیاں چاہیدیاں۔ بندے نے کم اچھو، بندیاں کولوں پچھو، بھائی، تکی کیا تکلیف ہے، تہاڑا کیا مسئلہ ہے، اساں تہاڑے واسطے کیا کری سکنے۔ تے اسے پیغام نال اجازت گھنساں، تاریخ نا سفر جاری رہسی۔ تے کسے ہور گراں، کسے ہور شخصیت نال، پوٹھوہار نے لوکاں نال ملساں، تساں کی وی تکاساں، اساں کی اجازت دیو، اللہ نگہبان۔